عالم المعرفة ام دي سافوار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم محمد العوصاني في الإطار ديال الشروحات حول الفيسبوك. اليوم إن شاء الله غادي نشوفوا واحد الميزة اللي كاينة داخل الفيسبوك، هي الاحتفاظ بالمنشورات. المنشورات يعني اللي كيتنشروا في الفيسبوك، يعني ماشي ضروري يكونوا ديالنا، يكونوا ديال أي واحد نبغيو نحتفظوا بهم باش نرجعوا لهم في مرة واحدة أخرى. كيفاش نديرهم في دي دوسي، مثلا لقينا تصاورات ولا لقينا اي حاجه، اي منشور غادي يعجبنا ممكن نحتفظوه به حتى نرجعوا له في مره واحده اخرى، او نبقاو محتفظين به دائما داخل الفيسبوك. الور ندخلوا الفيسبوك. Facebook, de nouveaux éléments. Action disponible. فوالا ندخلوا Facebook, الفيسبوك. photo de profil, bouton, Voilà. créer une vidéo, salon, connaissez-vous, point de suspension, Tanjasset il y a un jour, public, diagramme, أجيال تطوان جبالة. il y a 30 minutes, Voilà. public, plus, بسبب التيار دو بس الجي تسكي. paume contre paume doigt vers le haut. يد الشاب كأي فسانية الرمل مسك. هذه بيبليكاسيون. الوغ هاد البيبليكاسيون مثلا بغيت نحتفظ بها، ندير واحد لاباج هنايا في تطوان، بغيت نحتفظ بهاد لا بوبليكاسيون. عندي جوج ديال كيفاش غادي ندير نحتفظ بها. يعني اما نكليكي عليها وندخل نبقى كنبالاي حتى نلقى بلوس، نكليك على بلوس وندير العمليه، او لا نبالاي نوقف غير على لا بوبليكاسيون، نبالاي بصبع واحد من فوق. J'aime, زين réagir, رياجير، commenter, كومونتي، partager, بارطاجي، بلو. فاش نسمع بلو نكليكي عليها. fermer, اش bouton, غادي ياخذ لي فيرمي. enregistrer la publication, ajoutez ceci à vos éléments enregistrés, bouton, انجستري لا بوبليكاسيون، نكليكي عليها. هنا غادي Fermé. يخرجوا لي Bouton. اختيارات واحده اخرى. enregistrer dans, en tête, انجستري دون nouvelle collection, bouton, 1 sur نوفيل 1, كوليكسيون. هنا الا بغيت ندير واحد الدوسي favori, bouton, 1 sur 1, ولا نحطها في لي فافوري، sélectionner, appuyez pour désélectionner le bouton, sélectionner, bouton, 1 او sur 1, لا نكليكي في هذا البوطون هذا، وبهذه الطريقه الا كليكيت على هذا البوطون هذا غادي تسجل، يعني غير تمايا في البلاصه فين غنمشيو نشوفوها. sélectionner, appuyez pour désélectionner le bouton, sélectionner, bouton, Voilà. 1 sur 1, احنا باش هذا نعاودوهم. nouvelle collection, bouton, 1 هنا sur 1, نوفيل كوليكسيون غادي ندير ان دوسيي جديد، يعني فاش غنكليكي عليها غادي يعطيني كيفاش ندير دوسيي جديد. هنا الا بغيت ندير دوسيي جديد، favori, bouton, الا 1 كليكيت sur 1, على فافوري هو ديجا غادي نلقى تما واحد الدوسي سميتو فافوري، الا كليكيت غنلقاه في وسط لي فافوري. sélectionner, appuyez pour désélectionner le bouton, sélectionner, الا كليكيت على هذا bouton, 1 البوطون sur 1, هذا غادي تونجسترا يدي بوحدها. الوغ حنا نكليكيو على هذا البوطون هذا، Facebook, en tête, فوالا هكا لا بوبليكاسيون راها هذا تونجسترات عندي وتخبعت عندي في البلاصه فين غادي نمشيو في لي زونجسترومون. الوغ باش نمشيو لي زونجسترومون هكا ممكن اننا نونجستريو اي بوبليكاسيون بانت لنا ديال شخص عادي، ديال باج، ديال اي حاجه ديالنا احنا براسنا. الا بغينا البوبليكاسيون ديالنا نخبعوها تما غادي نخبعوها تما. الوغ باش نمشيو نشوفوا هاد لي زونجسترومون ولا هاد لي بوبليكاسيون انجستري، نمشيو للمنيو فيسبوك. fil d'actualité, watch, groupe, page, notification, menu Facebook, نمشيو onglet, للمنيو فيسبوك، menu, recherche, afficher pays de GZ, afficher principaux raccourcis, bouton, نديرو en tête, برينسيبال masquer principaux raccourcis, نبالاي Covid, enregistre, amis, groupe, marketplace, vidéos, événements, souvenirs, pages, amis à proximité, gaming, offre d'emploi, afficher aide et assistance, offre, gaming, amis à pages, souvenirs, événements, vidéo, market, groupe, amis, enregistre, Covid-19, enregistrement, bouton, 2 sur 12, حتى نلقاو انجسترومون، نكليكيو على انجسترومون. retour, Voilà. bouton, enregistrement, en tête, Voilà. les plus récents, en tête, اخر بوبليكاسيون انجسترينا هي اللي غنلقاوها. symbole numéro, بسبب التيار دو بس الجي تسكي. paume contre paume doigt vers le haut, يد الشاب كأي فسانية الرمل مسكينة. هي هذه لا بوبليكاسيون لقيناها. فاش كنزيدو نبالايو مره واحده enregistrer les options de l'article, Voilà. bouton, نزيدو نبالايو غنلقاو واحد لا بوبليكاسيون عندي قديمه هنايا. tout juste enregistré. À l'école à la Mama Al-Bedae, Non. tout juste enregistré. هنا قال لي تو جوست انجستري، يعني يلا انجستريت. À l'école à la Mama Al-Bedae, nous Voilà. apprenons à enregistrer les options de l'article. 1 minute 29 secondes. Sauvegarder il y a un an. سوفغاردي الي انو، يعني هاد لا بوبليكاسيون عندها عام وهي انجستري هنايا واحد البتي فيديو.
الوغ نرجعوا لهذا. Allez, tout juste enregistré. فوالا. Allez, 1 minute 20. Sauvegarde. Collection. En tête. فوالا فاش كنلقاو كوليكسيون شنو معناتها لي دوسي اللي عندنا. Créer. Bouton. فوالا كاينه كريي. Collection favori. Bouton. هنا هذا هو لو دوسي اللي قلت لكم ديال لي فافوري. الا كون حطيناها في لي فافوري غنلقاوها هنايا. الا بغينا نكريو دوسي جديد Créer. Bouton. كنلقاو هاد كريي نكليكيو على هاد كريي. Nom de la collection. Nom de la moi uniquement. فوالا Il n'y a que vous qui voyez ça. ضاد فوالا نديرو مثلا تاء تجربه. هاء نون ميم ميم خاء حاء جيم راء باء تاء مربوطة فوالا كتبنا تجربه. ضاد Il n'y a que vous qui voyez moi uniquement. Nom de la collection. تجربة Nom de la collection. En tête. Créer. Bouton. فوالا نبلايو ملي شمن حتى نلقاو كريي نكليكيو على كريي. Créer. وهكذا نقولوا كريينا واحد Retour. Bouton. سميتو تجربه. Enregistre. Les plus récents. Enregistrer. Symbole numéro. بس Enregistre. Tout juste à l'école. Enregistrer. 1 minute. Sauvegarde. Créer. Collection. تجربة Collection. فوالا تجربة ها Bouton. هي كوليكسيون تجربه يعني هذا ان دوسي. Collection favori. Collection Bouton. favori. Fil d'actualité. Voilà. Collection. Créer. Une. Maintenant. Avec. Toujours. Enregistre. Symbole. Les plus récents. En tête. فوالا Symbole numéro. بسبب التيار الدو بس مثلا الجي لقينا هذا بغينا نحطوه في دوسي نبالي. Enregistrer les options de l'article. Bouton. enregistrer les options de l'article نكليكيو عليها. Fermer. Voilà. Bouton. Ajouter à une autre. Partager. Bouton. Ajouter à une autre collection. Voilà. Bouton. ajouter une autre collection bouton كليكيو عليها. Fermer. Bouton. Fermer. Ajouter à une collection. Nouvelle collection. تجربة Bouton. نلقاو الكوليكسيون اللي بغينا نحطوها فيها التجربه كليكيو عليها. Retour. فوالا. Bouton. هكا رحنا حطيناها في Élément enregistré dans. تجربة Collection. تجربة Bouton. Ouais. Collection. Fil d'actualité. Watch. Fil. Collection favori. Collection. تجربة Bouton. فوالا هي هذه الكوليكسيون ديالنا او لا لو دوسي ديالنا نكليكيو عليه. فوالا Retour. Fil d'actualité. Retour. Enregistrer les options de l'article. Symbole numéro. بسبب التيار الدو بس الجي Voilà. تسكي Paume contre paume doigt vers le haut. هي هذه لقيناها في وسط الدوسي ديالنا. الوغ Ajoute. Moi. تجربة Moi uniquement. فوالا Ajouter d'autres éléments. Bouton. Plus. Bouton. فوالا كنلقاو واحد بلوس في وسط لو دوسي نكليكيو عليها. Fermer. غادي Bouton. تحطوا لنا اختيارات. Fermer. Bouton. Gérer la collection. En tête. جيري لا كوليكسيون. Élément. Bouton. élément Invité. Bouton. فوالا انفيتي. كنلقاو هذا البوطون انفيتي. شنو هاد انفيتي هذا بحالاش بحال الا غنتقاسمو هاد لو دوسي هذا غادي نتقاسموه مع شي واحد معنا في الفيسبوك. الوغ الا كليكينا على هاد انفيتي Modifier. Invité. Bouton. فوالا الا كليكينا على هاد انفيتي Inviter des contributeurs. OK. Inviter des contributeurs. En tête. انفيتي دي OK. كونتريبيوتور. Retrouver des amis. فوالا رواس هادئة فوالا هنا غادي نخرجوا في كسميتو كيما كنقولوا في الاصدقاء اللي عندنا في الفيسبوك. اي واحد بغينا نتقاسموا مع هذا لو دوسي هذا غنكليكيو على السميه ديالو وغنرجعوا الفوق OK. Estomper. غنلقاو Bouton. اوكي. حنا غير باش ما نديرونجيو حتى شي واحد ما غاديش نديروا هذه العمليه. كنرجعوا لهاد اوكي وكنكليكيو عليها وكيولي الدوسي كيما كنقولوا بارطاجي مع دوطخ بيرسون. يعني داك الدوسي اللي عندنا اللي حطيناه فيه كله غادي يكون بارطاجي مع دوك الناس الاخرين. Annuler. فوالا، Bouton. غنولي. Fermer. Voilà. Gérer la collection. En هنا tête. gérer la Élément. collection. Bouton. Élément. Invité. Bouton. Invité. Modifier. Modifier. Supprimer la collection. Bouton. وكنلقاو supprimer la collection. الا بغينا نسوبريميو هاد لا كوليكسيون نسوبريميو. Supprimer la collection. Bouton. فوالا Supprimer la collection. Bouton. نكليكو على Supprimer. supprimer. Avertissement. Supprimer cette collection. Cette action la supprimera de manière définitive, mais les éléments qu'elle contenait apparaîtront toujours dans la liste des enregistrements. فوالا اش قال لنا الا سوبريميناها سوبريمينا لا كوليكسيون غادي تسوبريما ولكن لي زيليمون اللي كاينين ما غاديش يسوبريما. Supprimer. Bouton. فوالا هكا غادي نسوبريميوها. Fermer. Bouton. Collection favori. Bouton. فوالا Fil d'actualité. Collection favori. Créer. Bouton. Collection. En tête. فوالا هنا مشات كوليكسيون تجربه ما بقاتش. الوغ Sauvegarder 1 minute. Enregistre. Allez, touche. Les plus récents. En tête. Enregistrement. Les plus récents. Symbole numéro. بسبب التيار هذه كما كنقولوا هذه المنشور اللي احتفظنا به الا بغينا نسوبريميو كنبلايو. Enregistrer les options de l'article. enregistrer Bouton. les options de l'article كنكليكيو عليها
Ajouter à une autre collection. Partager. Envoyer dans Messenger. Afficher la publication de... Copier le lien. Bouton. هنا Affiche. Partager. Bouton. Ajouter. Fermer. Fermer. Bouton. Ajouter à une autre collection. Bouton. ajouter une autre collection شفناها كليكينا عليها ودخلناها دوسي واحد اخر. Partager. Bouton. بارطاجي الى بغينا نبارطاجيوها حنا يعني كوم نوفو هذا يعني نبارطاجيو لا بوبليكاسيون. Envoyer dans Messenger. Bouton. Envoyer dans le Messenger. Afficher la publication d'origine. Bouton. Afficher la publication d'origine. Copier le lien. Bouton. Copier le lien إلا بغينا ناخذ le lien ديال الرابط ديال هذا المنشور هذا. Annuler l'enregistrement. Bouton. Annuler l'enregistrement بمثابة supprimer. نكليكيو عليها. Avertissement. Lorsque vous retirez un article de vos enregistrements, vous le supprimez aussi de toutes les collections auxquelles vous l'avez ajouté. فوالا اش كيقول لنا الا مشينا حتى حذفناه من هنا غادي يتحذف حتى وإلا كان في وسط دوسي غيتحذف من الدوسي. Annuler. Bouton. Supprimer. Bouton. supprimer. وهكذا Retour. Bouton. حذفنا المنشور. Enregistrement. Voilà. Les plus récents. En tête. À l'école Al-Amama Al-Bedae. Voilà. Nos apprenants. Enregistrer les options de l'article. 1 minute 29 secondes. Sauvegarder il y a un an. sauvegarder il y a un an بقات لا بوبليكاسيون القديمه اللي كانت عندي بوحديتها سوفكارديا. يعني هذا هو كيفاش نحتفظوا بلي هذا. ممكن نديروا دوسي ديال الصور، ممكن نديروا دوسي ديال المنشورات، ممكن نديروا بزاف ديال الامور ممكن نحطوهم هنا كوم دي دوسي ونرجعوا لهم في الوقيته فاش غادي نبغيوهم. هنا غادي ينتهي الشرح ديالنا. شكرا على المتابعه والى اللقاء في شرح اخر. تحياتي.